ህይወትኩም ቀሊልን ቁልጥፉን ክገብሩልኩም ዝኽእሉ 5 ፍሪ AI tools እዞም artificial intelligence ምስ ትጥቀሙ ጉልበትኩም ጻዕርኩም ይቅጥውልኩም ከምኡውን ስራሕትኩም ቀሊልን ቁልጥፉን ይገብሩልኩም። ሰላም ቤተሰብ ከመይ ቀንኹም? ለማዓንቲ 5 ፍሪ AI tools ሕዘልኩም መጽለኹ ዘይ ትፈልጡኒ ወላት ይባል ኣብ ዩቲዩብ ቁም ነገር ንምውሳድ ቁም ነገር ንምርኣይ ትምስተዳ ኮይንኩም ነዚ ቻናል ሰብስክራይብ ጋር ቤተሰብኩም ኦኬ እቲ ካፍቶም 5 ፍሪ AI tools ቁጥር ሓደ ለናዓኩም ዝቀርቡልኩም ChatGPT ማለት ንወዲ ሰባት ክትክ ይኽእል ተባሂሉ ዝሕሰበሉ ዘሎ ብጣዕሚ ኣብ ሃይ ሌቨል በዝሒ ዘሎ ዓይነት artificial intelligence ChatGPT እዚ ዓይነት ቱል እዚ ድማ በብግዚኡ ኣፕዴትድ እናኾነ ብዙሓት ስራሕቲ እናማልአ ንወዲ ሰብ ክትክ ካብ ዝኽእሉ ደረጃ በዝሒ ካብ ዘሎ ፍሪ AI tools እዚ እንተና ንጥቀመሉ ኣብዚ ፊቸርስ ንስኣተና ንጥቀመሉ ብዙሓት ዓይነታት ንጥቀመና ሓደ YouTube scripts ከም ዩቲዩበራት ናና YouTube scripts በቀጥታ ሰርች ገርና ዝደለናዮ ስክሪፕት ጽይቆ ያንጸልና ካብ ኢንትሮ ጀምሮ ክሳብ አውትሮ ቦዲ ኩሉ ነገር አዋዲዱ ክሳብ መጨረሻ ዘምሰልና እዩ። ካልእ ድማ ዝሓተትናዮ ሕቶታት ዝኹን ይኹን ካብ አካዳሚካሊ ይኹኑ ሶሻሊ ይኹኑ ዝተፈላለዩ ጀነራል ላንጉጅ ይኹኑ ዝሓትናዮ ተፋሪ ሕቶታቱን ባዕሉ ዝምልሰልና ዓይነት artificial intelligence እዩ። بالمقطع لماني استفالي صحفات استفالي مصحفات ريفيو ገብረልና ኮሞል ሳሜሪ ዝገብረልና ዓይነት artificial intelligence ብጣዕሚ ኮንጆ ንስኻትኩም ክትኮምሉ ፈጥንኩምን ህይወትኩም ቀሊል ክትገብርዎ ሰሓትኩም ቀሊል ክትገብርዎ ግዜኹም ክትኩትሉ ዝግብኡኩም ዓይነት artificial intelligence እዩ። ካሊ ተወሳኺ ዝስርሐሉ እዚ ድማ እንታይ ምስራሕ ይጠቕመና ኣብነ presentation ዳሉ ከና presentation ማለት PowerPoint استفاي ነገራት መዳል ሕዳ ኮይን ኣሕስረብሉ ሳመሪ ይበና ሞሕና ካብቦታ መክስና presentation ድኽነ ዳሉ ዝገብረና ዓይነት artificial intelligence እዩ ማለት ኣብዚ ሰርች መገር ቦታ እኔ استفاي ሕቶ መተዘና let's say for example what is YouTube እንደ ኢልና ኮይና what is YouTube ኢልና እንደ ሓልቲና ኮይና already ንሱ ከምጽልና ዝኽእል ነገር ከምጽልና እዩ ንሕና ድማ ብመልከ ተረዲእና ከሰርሕ ንኸስራሕት ንሰርሕ ማለት ስለዚ what is YouTube is a popular online platform and a search engine where users can upload share watch and interact with a video content ይችላል። ስለዚ ናይ እንታይ search engine እዩ ወይ ድማ search engine platform እዩ ሰባት ታይ upload ይገብርሉ share ይገብርሉ ወይ ይገብርሉ ሰፋሊ ዓይነት video content ድማ ኢንተራክት ዝገብሩ ናዕታቶም ሼር ዝገብሩሉ ዓይነት ፕላትፎርም ምዃኑ እዩ ሰርች ገና። ስለዚ ዝተፈላለዩ ነገራት ድማ ኩሉ ይኽእሉ እዮም። ንኣብነት ኤዱኬሽናል ቪዲዮስ ክትርኢ ትኽእል ኢኻ፣ ሙዚክ ቪዲዮስ ኣለዉ፣ ቱቶሪያልስ ኣለዉ፣ ብሎግስ ኣለዉ፣ ጌም ኮንተንትስ ኣለዉ፣ እዚ ኒውስ ኤንድ ኢንተርቴይንመንትስ ብዙሓት ነገራት ዝሓዘ እዩ ኢሉ ኣንፂና ኣለ። ስለዚ ንዓና ብዛዕባ ዩቲዩብ ኖው ሃው ክህልወና ካብ ንኻሊእ ሰብ ሓይታ ብዛዕባ እንታይ እዩ ብዛዕባ እንታይ ካብ ንብል ብቐሊሉ በዚ ሰርች ኢንጂን ጌርና ክንረኽቦ ንኽእል ምዃና ድማ ሓደ ቁም ነገር እዩ ማለት እዩ። ኦኬ እቲ መበል ካልኣይ artificial intelligence ሕዘልኩም መጽ ዘለኹ ባርድ ጎግል እዩ። ባርድ ጎግል ኣብ እንታይ አንድኹ ኣብ ጎግል ሰርች መግበር ቦታ ባርድ ጎግል ኢልና ሰርች ምስ ገበርና ብላዕሊ ዝመጽእ ባርድ ጎግል ወይ ድማ ጀሚኒ ዝብል እዚ ባርድ ጎግል ድማ ጀሚኒ ክሊክ ምስ ገበርናዮ ዳና ንገብር ኦሬዲ ስኻትኩም ሳይን ዘይገበርኩም ተሕታ ኮይንኩም ኢሜይልኩም ኣትዩ ይኽለኩም እዩ። ስለዚ ኢሜይልኩም ኣትይኹም ሳይን ትገብሩ ኦሬዲ ንሕና ግን ኣነ ሳይን ስለ ዝገበርኩ ቀጥታ ናፍቲ ኢንተርፌስ ኣትዩ ሰርች ክገብረሉ ናፍቲ ሰርች መግበር ቦታ ይዘእትወኒ ልክዕ ከም ChatGPT ማለት እዩ። ግን ካብ ChatGPT ዝፈልየ ነገር እንታይ እዩ ንሱ እቲ ባርድ ጎግል እዚ ምስ ዩቲዩብ ዝተሓዘ እዩ፣ ምስ ቀጥታ ምስ ጎግል ዝተሓዘ እዩ። ስለዚ ንስኻ አካዳሚካሊ ኦር ሶሻል ክትሓትዎም ከለኻ ቀጥታ ካብቲ artificial intelligence ብወፃኢ ንስኻ እንታይ እዩ ዘምፀልካ ዩቲዩብ ቪድዮታት ብዛዕባ እትሓቶ ዘለካ ሕቶ ክምልሱ ዝመለሱ ሕቶታት ወይ ድማ ብዛዕባ እነሱ ተሰርሑ ቪድዮታት ተወሳኺ ኤግዛምፕልስ ሲሉ የምፀልካ ማለት። ስለዚ እቲ ዝበለፀ ዝገብሮ ድማ ካብ ChatGPT እቲ ዝበለፀ ዝገብሮ ዓይነት artificial intelligence ድማ ባርድ ጎግል እዩ። ስለዚ ካብ ChatGPT ክትጥቀሙ ድማ ባርድ ጎግል ተጠቂምኩም ዝሓሸ ኢንፎርሜሽን ወይ ድማ ሞር ሪሌቫንት ዝኾነ ወይ ድማ ተኣማናይ ዝኾነ ኢንፎርሜሽን ክትረኽቡ ይኽእለኩም እዩ ዝግመት። እዚ ብመልክዕ ዌብሳይት ዘሎ ብመልክዕ ኣፕሊኬሽን ኣይትረኽቦም። ChatGPT ግን ብመልክዕ ኣፕሊኬሽን ኣለኩም እዩ ብመልክዕ ዌብሳይት እውን ክትጥቀሙሉ ትኽእሉ ኢኹም ማለት እዩ። ስለዚ እዚ ብተፋይ ነገር ይስራሕልና እዩ ልክዕ ከም ChatGPT ማለት እዩ። ፕሬዘንቴሽን ተደሊና ፕሬዘንቴሽን ኣለውና እዩ። ሳመሪ ኤንድ ሪቪው ወራንት ክዳኾን እውን ይገብረልና እዩ። ዝተፈላለዩ ስክሪፕታት እውን ይጽሕፈልና እዩ። ዝተፈላለዩ ሕቶታት ጽሒፍና
حتى حياتنا ون تملس الناس خلق عينات جوجل لازم بدنبي كتقوموا تطعمكم دما هوتكم كليلين تربحن كتجوروا ويدما سلوت وخنا صراحة نخسر يخلوكم إلى إنعاهم ريكوماند زجوركم مالتي لازم نفس السايك يتسهل artificial intelligence دما كابكت بملك application لكمي بملك website لكمي إذا كابكت application زي AI كوينو جن نمتى أمانة فيديو إديت لمجبارة أمانة استفاي عندك فيديوهات إديت لمجبارة أمانة آيات artificial intelligence إذا بتعمل كونجا زجورة خافتهم كرمي حزن وربع على بريميوم قلم زنور applicationات فلي زجورة نقدر تعيو بب معلتو update ناخون سلايك فايد بب معلتو artificial intelligence لتلوه بب معلتو update ناخون زخيديو بتعمي موتشو زجورة بموبايل كا ما نمسب عبد فيديو إديتينج خجورة لزخيل artificial intelligence لزخوني هذه artificial intelligence بتعمي بصحات فجرات اللو كله حد فيديو إديت كجبر اللزق نجرات كلهم نجرات حاجة يود عملت كاف سبليت جميركا فيديو مقرأ جميركا كتاب تكست أفتي فيديوهات مقطع سفالي أنيميشنز تفالي إفكتس أدجستمنتس نا ستيكرز ذا ترانسليشنز باكراوند متغير باكراوند مقطع زول سفالي نجرات حاويسو بتعمي فيديو كالهك ساعة رشا بموبايلكم كتودوا تقولوا بتعمل كونجز خون artificial intelligence بموبايلكم طرح بويب تنودكم لقاتلكم نقول بموبايلكم ملو فيديو إديتينج سريحكم كتودوا تقولوا مرت artificial intelligence كملتكم تتقاملوا ملو تتغير لكم أو كتصادق صرح لكم تصوبين أوكي تي مبرعي artificial intelligence حجركم ما تزلقوا كانفا أبليكيشن كانفا بيوب سايت نحجركم ما تزلقوا إذا artificial intelligence graphic designer زهون application ويب سايت artificial intelligence إذا استفعلي بزنا هذا صرح لزخدنا عانت artificial intelligence ودعبنات logo design مقبار business cards نمسرح wedding cards نمسرح يوتيوب banners يوتيوب thumbnail لسكن صرح لنا خيل يوتيوب فيديو ونكم تات صرح لنا خيل edit نقول لنا خيل نعبنات يعني تلومي يوتيوب automation اسمه صح تيجي بكانفا يسرح زلو كم ون ناي كيزوس يوتيوب كيزوس ون مصحتي زي بكانفا أمسر حزلو لازم استفعليو باوربوينتس إند برزنتيشنز نخنا دالولو زي تقمنا عينت جرافيك ديزاينر artificial intelligence إزي artificial intelligence فريدكم كتقاملو هيوتكم تقلل صراحتكم كل طوف وقبل لكم زخل artificial intelligence سي تتقاملو خلوكم يدلي يا مبل حمشة حزلكم متزلخو AI tool دما تايبهال أدوي بودكاست مالتي أدوي بودكاست دما بملكو ويب سايت يو زي بموبايلنا زغرزنا يوديو الناس بمقبل بروفيشنال استوديو ببروفيشنال مايك كم استغرز أمثيلو سريعو زهبنا بتعمي كونتو زخونة artificial intelligence يو تتقاملو تروحلو فلا يتورز خونكم كتورز خونكم زي بموبايلكم زغرزكم أوديو بقى أفستاندر ويد ما بروفيشنال زخونة استوديو ببروفيشنال زخونة مايك كم استغرز أمثيلو سريعو زهبنا artificial intelligence زخونة ما بتعمي كونجو يو نعنا توهايلو استسرح يو سلازي تتقاملو كلوك مترلي نايز فيديو زي علامة نزي فيديو زريقهم بزعبا زم حموشة فريعي تولوس هايلايت نغطو زي كبرات تملكتنا نزيقو بنقر حزدل زخونة چنالنا سابسكرايب مغاراي ترسو بتوسا خدما بزعبا زي فيديو زلكم ريتو كوموون أبقى تساليك سرح لكم تدليوو أبقى مساشن أمطلنا كسعمل إرشاد سلسخاتو لكمنا أزي زمسكناكم أبقى تسالي بخالي فيديو سعاد نراخب سلام تقلنا أنت منك فليكم دحن كدني